بون بحال اللي شفتوا الماتش برومي ماتش ديال الجروب ديما ماشي سهل بحال تولي ماتش اللي بداو الحمد لله بدينا الاخرين باش جوستمون نفيقوا ونعرفوا ملي هاد الكومبيتيسيون ما غاديش تكون سهله دخلنا avec un bon état d'esprit فتشنا نمشيو نماركيو rapidement جاونا دي زوكازيون دي سيتواسيون دي عنا شويه في ان كوبي اريتي ماركينا البوت الاول اللي خلانا جوستمون نتيقوا نبقاو في لو بلان جو ديالنا ان دوزيام مي طون دخلنا c'était difficile physiquement مع الرطوبه دري كانوا ان بو en retrait بالحق الحمد لله après ils ont eu le petit temps d'adaptation ملي دخلوا باش ماركيو الثاني ملي ماركينا الثاني الماتش تبدل ومع الحمراء عاوناتنا حتى هي باش نجيريو هذا لو ماتش وجرينا je pense comme une grande équipe je pense que ما عندهمش beaucoup d'occasions je sais même pas s'ils en ont une nette à part peut-être un coup de pied arrêté donc voilà c'est bien باش ندخلوا في لا كومبيتيسيون باش نتيقوا باش نعرفوا شنو كيستنانا مازال ما درنا والو بحال اللي قلت اون يالي ماتش ابري ماتش دابا سالينا مع هذا الماتش وغنفكروا الماتش ديال الكونغو اللي غيجي ملي كتشوف الماتش ديو مع الصاد مع لوميديتي forcément غتخاف من الماتش ديال 14h d'ailleurs c'est difficile pour les joueurs je comprends pas comment on peut jouer à cette heure-là pour le tournoi pour l'image de notre football mais on va s'adapter on n'a pas le choix mais je suis très content aujourd'hui de les abal et d'orlo aussi voilà c'est bien شوف قلنا دابا عام كنوجدوا لعبنا في كوت ديفوار لعبنا في تنزانيا مره اخرى لعبنا في جنوب افريقيا درنا دي ماتش باش نتعلموا بهادشي عارفين ملي tu te bats contre l'équipe adverse mais tu te bats aussi contre les conditions climatiques et jouer هيدا خصك تعرف تجيري لي طون فور لي طون فيبل alors bien sûr ملي كتكون مور التلفازه كتقول علاش ما كيمشوش لعندهم علاش كيخليهم يتيقوا بالحق حنا عارفين اش كنديروا ça va être un tournoi اللي غيتلعب باش دير غيتلعب في لا جيستيون دي طون فور دي طون فيبل و لي شانجمون الحمد لله اليوم عندنا ان بون شفتوا لو بون اللي دخل لي 5 وشفتوا اللي خليت كتشوف سايباري ما دخل ريتشاردسون ما دخلش تيسودالي ما دخلش يحيى الله ما كانش بوفال صباح مريض هذا الصباح وكان راجل جا قال لي ماشي 100% ما بقاش نبدا عندنا دي مونيسيون عندي بيل ايكيب عارفين شنو باغين لا ريسيت غتكون هي هذه ولا بغينا نمشيو بعيد ولا بغينا نديوها ان شاء الله Il va falloir rester concentré, adapter, gérer ou gérer l'humilité. Quand on dit que c'est un match, on est concentré. J'ai dit, on est en mission ici, on a un statut, on a attendu. Dre Arfinha, Bahreïn, après, Katrakora. Donc, on a les pieds sur terre, on a respecté la Tanzanie Lyum. On a accepté de temps en temps de ne pas avoir le ballon, de temps en temps de l'avoir. On a, je pense, bien géré, mais on est à l'abri de rien. Rien de concentré, vraiment. Rien de projoum, mais tout ce qui est extérieur, de l'euphorie, de tout ce qu'il y a. Je sais que cette équipe, elle génère beaucoup d'espoir dans le bled, au Brennan Farhom, mais la compétition va être très longue. On va avoir besoin de tout le monde. Si les gouttes font le vestiaire, on va avoir besoin de tout le monde. Inch'Allah, vraiment, on a les blessés, bzef. On a le farqa Kemla, les chauve-tolium. لا ديفونس ملي كتشوف مع امرابات رجعوا له ساتور رجعت الفرقه ديال لا كوب دي موند الناس ما حطوناش قيمه لعبنا بزاف ديال لي ماتش سون امرابات سون ميديو دو تيران مع ونيحي ملي كنا اللعابه ومع لو بون دابا اون فوا اون اوتر ايكيب اون فوا ليكيب دي مونديال مي اون ا ريان في فرانشمون فو مكونيسي انا غادي ماتش ابري ماتش ان شاء الله دابا الحمد لله اون اي كونتون اون ا ريان في اون كونتينيو ا ترافايي لا rien de particulier ما on est sur notre plan c'est كنعرفوش كنديروا à la mi-temps هما عارفين on a fait le plus dur mais il fallait ما كانش خصنا تكون عندنا la perte de concentration بحال شفنا في لي ماتش علاش عاونونا نلعبوا الاخرين parce que شفنا ملي en deuxième mi-temps souvent qu'il y a une perte de concentration d'un adversaire البارح l'Afrique du Sud en deuxième mi-temps تحت كان بزاف les équipes deuxième mi-temps تصيدوا Donc ça nous a donné de quoi réfléchir, à dire qu'il fallait être vraiment concentré. La moindre erreur elle peut être punie avec ce genre de climat. Et on est resté concentré, on a su faire le dos rond. On s'est mis le deuxième but, les gens. Ouais, Saraha, j'ai un staff, mes chers Rachid, Gharib. J'ai les préparateurs physiques de Momzien. J'ai un staff médical magnifique, l'entraîneur d'Yelgouel. On a réussi à créer ça dans le staff.
Et comme j'ai dit, les joueurs, on va avoir besoin de tout le monde. Oula Brennan, Haïdo a de la malédiction, il y a un la Coupe d'Afrique, il faudra qu'on soit unis. Il faudra qu'on soit Ranaouda, l'humilité, il ne faut pas s'enflammer. À chaque match, on peut revenir vite les pieds sur terre. On va souffrir, fin de la compétition, on va souffrir. Mais on va donner le maximum, être librette. Je veux donner une belle image de notre équipe, de montrer qu'au Mondial, on était une grande équipe et qu'on reste une grande équipe, Inch'Allah. Yes, you have pressure. Of course, you know, when you are in the fourth team, best in the world, everybody is waiting to you, is waiting a performance. And in your country, the first, after in Africa, everybody want to play against Morocco. We know that. We need to fight. We need to accept that. You need to live with that. But with humility, it's very important. You respect every team, and you work hard for Inch'Allah. You try to do your best for you win this AFCON, Inch'Allah. لا احنا غاديين احنا ديما كنقولها احنا فرقه وني دي كومبيتيتور وما كانش فرقه اللي جات لا كوب دافريك باش ما تديهاش بالحق تقولها بفمك تبغيها حاجه التيران حاجه اخرى وكنعرف ملي ما درنا والو اليوم بيان سور درنا الخدمه ديالنا دو فاسون كاين شي ناس يقولوا سي نورمال المغرب اللي يربح اليوم كنقبلوها مي بحال اللي قلت لك اي ماتش غيكون عنده السيناريو ديالو غنتعذبوا غنعاودها بغينا نخرجوا من هاد لابول بعدا ومن بعد غيكون لي ماتش اليمينيسيون ديريكت اللي غيكون انوت ستيل بحال ملي كيقولوا الكره ما بقاتش فرقه صغيره عندهم الصح كانت فرقه صغيره حنا بينا في كوب دي موند ما يمكنش فرقه صغيره وخصك تحترم اي فرقه وغنبقاو في هذا الشيء وديما غتشوفوا لو سي با دلا فوس موديستي سي الكره تبدلت اي فرقه دابا عندهم دي زونترينور دو نيفو عندهم دري كيلعبوا في اوروب عندك دري اللي كيتفورمي وعندك دي شفتي دابا لي تيران عندك لي زاربيتر او نيفو كبرت الكره il faut respecter tout ça on va dans cet état d'esprit le plus important aujourd'hui باش نساليو يا يربح حنا غاديين دابا خصنا ريكوبيريو باش نكونوا موجودين في الماتش الثاني ان شاء الله اول حاجه عطيت الله حسب اون دولور على او كوادريسيبس دابا شي 5 ايام كان يقدر يبدا الصراحه كان يقدر يبدا بالحق شفتو مع لو شو اللي درت مع مزراوي سي تان باري وملي جبت شيبي الصراحه كتعرفوني ملي كنجيب واحد كنثق فيه دونك في الاخر باش تلعب على الصحه ديال عطيت الله ولا كنت دخلته ماشي 100% بحال ما كنثق في شيبي وكنقولها كان دري كيستاهلو ملي كيستاهلو خدم مزيان محمد الصراحه ملي جا بحال كيف كاني في عطيت الله ملي جا في لاكوب دي موند ما حشمش عنده الثقه حطيت له ما ردليش توني اليوم والحمد لله كترجع في لا كونكورونس لي بغينا دابا يحيى ان شاء الله غيرجع واش دابا غيبدا الماتش الثاني غنشوفو بالحق مزيانه لينا سي تري بيان شو تري كونتون باسكو ما كانش ساهل سي كوم بوفال الصباح كان غيبدا لي دو ما بداوش دخلنا دو جوور سافيت سا لا كلي ديال لا كومبيتيسيون خصنا غنحتاجو اي واحد لا ما ديما غندبز على ما كنفهمش انا ديك جو اوفنسيف جو ديفنسيف جو ملي عندنا الكره بيان سور بغينا نكونوا اوفنسيف بغينا نماركيو البيوت بحال الكره ديما كنقولها هي دو فاز ملي ما عندكش كره ملي عندك الكره خصك حنا عندنا لو بلان دو جو ديالنا من عام دابا كنخدم مع الدري عارفين شنو كيديروا ملي عندنا الكره كنعرفوا شنو نديروا ملي ما عندناش كنعرفوا شنو نديروا مره ما كيخلوناش الكره ولا ما نقدروش نشبروا الكره كنادابطاو المهم هي لو بلان دو جو اللي كلير المهم اللي عندي دابا زايد يمكن هي لي شانجمون اليوم اون ا دي اوبسيون دي فري اوبسيون اللي ما كتخليش واحد اللي في التيران يقدر يترخى عرف كاين لا كونكورونس وهادي مزيانه لينا مي لو بلوس امبورطون بور نو سي دو غاني لي ماتش هادشي اللي كيامنا